رسول الله. الصلوة والسلام عليك يا حبيب الله. الصلوة والسلام عليك يا جد الحسن والحسين. الصلوة والسلام عليك يا خاتم الأنبياء والمرسلين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، يا رحمة للعالمين. يا رسول الله انظر حالنا، يا رسول الله اسمع قالنا، إننا في بحر هم مغرق، خذ يدنا، سهل لنا أشغالنا، قد لا بحيلتي أنت. آمين، آمين. أدركنا يا حبيب الله، أدركنا يا رسول الله. اے ہزاراں جبرائیل اندر بشر، بہر حق سوئے غریباں یک نظر، یک نظر فرما کہ مستغنی شوم ز بلائے جنس۔ صدقے شد منظور نجم الدین سگانا سرورس، مديني جا گهوٽ سڻ اسان جا سهرا۔ آمين. محمد موٽ اسان عاصي۔ آمين. سڀ اوهان جي آسري۔ منهنجا سائين، توکي پار گنهگار، گنهگار، اکين مبارڪن مان ڳوڙها وهائي اهو سائين بيٺا آهيون۔ منهنجا سائين، اسان سان راضي ٿيو، اسان سان مرڪيو، اسان جا سلام قبول ڪيو۔ موڙيو منهنجا سائين۔ آمين. او حسن حسين جا نانا، او وڏن جا آڌار، او يتيمن جا يار، او بيڪسن جا ڀرجهلا، او امت جا ڌڻي، هي اسان جون دانهون ٻڌ منهنجا سائين۔ اسان کان منهن مبارڪ نه ڦيريو۔ اسان سان راضي ٿيو، اسان سان پرچو منهنجا سائين۔ اسان ڪجهه نه ڪيو سائين، نه اوهان جي سنت جو خيال ڪيوسين، نه اسان تنهنجي قرآن کي سڃاتو، نه اسان تنهنجي اهل بيت جي عزت ڪئي منهنجا سائين۔ او منهنجا سائين، اسان سان راضي ٿي۔ توکي واسطو آ امام حسن حسين، توکي واسطو آ اما خاتون جنت، پاڪ نياڻي جو توکي واسطو آ۔ اسان سان راضي ٿي سائين۔ او مديني جا سائين، اسان جي ٻيڙي ٻڏئي ٿي، هاڻي اچي تار۔ اسان مري وياسين، اسان کي بچائي۔ اسان کي گناهه وڪوڙي ويا، اسان کي نفس انڌو ڪري ڇڏيو، اسان کي شيطان ڀلائي ڇڏيو۔ منهنجا سائين، اسان کي رستي لاءِ پنهنجي نگاهه فرما ته هي ٻڏل ٻيڙا تري۔ منهنجا سائين، تو اسان سان راضي ٿي ڪي اسان جا سلام قبول ڪر۔ نه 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 فرمايو منهنجا سائين، اسان جا گناهه ڏسي اسان تي رحم ڪيو۔ اسان کي سلام ڪيو ته اسان کي سلام ورايو منهنجا سائين، اسان کي سلام جو جواب عطا فرمايو۔ جهڙا آهيون تهڙا توهان جا آهيون، ٻيو ڪير آهي؟ ٻيو ڪهڙو دروازو آهي جو ڏئي وڃو منهنجا سائين؟ اي الله جا حبيب، تون ئي سڄي ڪائنات جو مختيار آهين، تون ئي الله جو حبيب آهين، تون خاتم الانبياء والمرسلين آهين۔ سهڻا، اسان سان راضي ٿيو، اسان سان پرچو۔ يا الله، محبوبن جي صدقي بشير احمد کي شفا، عافيت، صحت قبول۔ اسان بيمارن کي، روحاني بيمارن کي به صحت، سلامتي، شفا، عافيت، باطن جي مهرباني، معنوي صوروي شفا عطا فرما۔ او منهنجا رب، مديني واري سائين جي صدقي اسان جا گناهه معاف فرما، اسان جون خطائون معاف فرما، اسان کي راهه حق تي هلڻ جي توفيق عطا فرما، اسان کي نماز جو پابند بڻا، اسان کي قرآن جي سڃاڻ جي توفيق عطا فرما، اسان کي پنهنجو خوف عطا فرما، پنهنجي خشيت عطا فرما، پنهنجي عبادت عطا فرما، پنهنجي اطاعت عطا فرما، نبي جي سنت عطا فرما، نبي جي شفاعت عطا فرما، سهڻي نبي جي سڃاڻپ عطا فرما۔ او منهنجا مولا، هن جمله جماعت، حاضر غائب، پاڙي اوڙي سڀني تي راضي ٿي۔ جن هن جلسي جو اهتمام بڻايو آ، انهن جي مال ۾، رزق ۾، دين ۾، ايمان ۾ برڪتون عطا ڪر۔ عطا حضرت مولانا محرم الدين کي سلامت رک، حياتي خوش هجي۔ ٻيا سڪندري علماء، ٻيا اسان جا علماء، معزز علماء، اسان جا مشائخ، سڀني جو خير هجي۔ او منهنجا مولا، اسان سڀني جي نسبت سهڻي مرشد سان قائم۔ جيئون پنهنجي سائين لاء، مرون پنهنجي سائين جي محبت ۾ جيئون، محبت ۾ مرون۔ منهنجا مولا، اهڙي نسبت جو توکي واسطو آ، اسان لاء حساب نه ڪج۔ سهڻي نسبت جي صدقي اسان کي بخش ۽ معافي عطا فرما۔ جمله حاضر و جماعت تي خير ۽ برڪتون، رحمتون عطا فرما۔ فرما. جن کي اولاد ناهن، محبوب جي ميلاد جي صدقي انهن کي سهڻا سهڻا ٻچڙا نيڪ هدايت وارا بڻاء. جن کي ڏنا اٿئي، انهن کي بخشي ڏي. جن کي آهن جوان ٿيا آهن، انهن کي دين نصيب ڪر، ايمان نصيب ڪر، تقويٰ نصيب ڪر، پرهيزگاري نصيب ڪر، ادب نصيب ڪر، شناس نصيب ڪر، پيء ماء جي ادب وارو بڻاء. يا مولا! بي حيا اولاد کان بچائجانء، بي ادب اولاد کان بچائجانء، ڪميونسٽ اولاد کان بچائجانء. جيڪي توکي سڃاڻن، تنهنجي محبوب کي سڃاڻن، جيڪي نبي جي تعريف ٻڌن ته هيانء ٺرن، اهي سهڻا صالح سدورا ٻچڙا عطا ڪجانء. جيڪي ڏنا اٿئي انهن کي به اها ٻج وجهه، اها اندر امانت داخل ڪرين سيني ۾. اسان جا جيڪي وفات مؤمن مسلمان، مؤمناڻيون وفات پائي انهن کي به هن محبوب جي ميلاد جو ثواب پهچاء، اهو نور پهچاء. اسان جي والدين جي مغفرت فرماء، جن جا والدين آهن انهن کي بخشي ڏي، وڏي حياتي هجي، وڏڙن جو خير هجي، اهي بزرگڙا ويٺا هجن کٽڙي تي اسان کي دعائون ڪن. اسان جي اولاد کي ڪامياب ڪرين، علم ۾، عقل ۾، علم ۾. او منهنجا مولا حق حلال جو نصيب ڪري رشوه کان وياج کان حرام کان اسان کي بچاء او منهنجا مولا اسان جي قلب کي پاڪ عطا فرما پاڪائي عطا فرما نبي سردار جي صدقي ٻنهي جهانن ۾ ٻيڙا پار فرما اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم الاموات برحمتك يا ارحم الراحمين. بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي صلوا عليه وسلموا تسليما. صل على سيدنا محمد وعلى ال سيدنا مولانا محمد وعلى وصحبه اجمعين. سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حق لا اله الا الله محمد رسول.